ٺٽي کان رپورٽ ڪري رهيو آهي اڪبر دلواڻي، جسقم جي مرڪزي vice chairman doctor Ghulam Sarwar Khushk جي فرزند شهيد انجنيئر ساجد سرور خشڪ جي ورسي تقريب ٺٽي شهر جي ڊاڪٽر گلي جسقم ميڊيا سينٽر جي ۾ منعقد ڪئي وئي، جنهن ۾ شهيد جي روحن کي ايصال ثواب پهچائڻ لاء قرآن خواني ڪرائي مرحوم جي مغفرت لاء خصوصي دعائون گهرڻ بعد خيرات جي ماني پڻ کارائي وئي. ورسي تقريب ۾ جسقم chairman Sanan Khan Qureshi, M N A Syed Ayaz Ali Shah Shirazi, پاڻي ماهر اديب ليکڪ اوڀايو خان خشڪ، سيد مهتاب شاهه شيرازي، ميونسپل ڪميٽي ٺٽي جي چيئرمين ادا محمد ميمڻ، اڳوڻي ميونسپل ڪميٽي جي چيئرمين ممتاز علي ميمڻ، جسقم جي مرڪزي اڳواڻ غلام نبي کٽري، عبدالغفور حيجب جاکرو ۽ جسقم جي ضلعي اڳواڻ محمد علي شيخ، نظام جوکيو، جمشيد هديو، ڊاڪٽر ڪريم بلوچ، صحافي محمد ايوب ملاح، صحافي منصور جلالاڻي، صحافي حاجن سولنگي، صديق ميمڻ، ڀورو سرڪي، اڪبر دلواڻي، نذير قريشي، محمد عيسيٰ جوکيو، ڪامريڊ نبي بخش سرڪي، نذير لغاري، محمد خان پٺاڻ، منظور ميمڻ سميت سياسي، سماجي، قومپرست اڳواڻن، شهرين، صحافين ۽ ڳوٺاڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي جسقم چيئرمين صنعان خان قريشي چيو ته شهيد انجنيئر ساجد سرور خشڪ اسان کان ڪڏهن به وسري نه ٿو سگهي، الله پاڪ کان دعا آهي ته کيس جنت الفردوس ۾ جڳهه عطا فرمائي، آمين ۽ سندس پوئينرن کي صبر جميل عطا فرمائي. ان موقعي تي آيل ماڻهن پاران جسقم vice chairman doctor Ghulam Sarwar Khushk, Siraj Khushk ۽ ٻين سان تعزيت ڪري مرحوم جي مغفرت لاء خصوصي دعا گهري وئي ۽ سندس ڏک ۾ شريڪ ٿي ويا.